واجہ و دوستاں، لہتے چیزاں کہ لہتے لبز و گال اَں۔ لبز و گال لہتے گیشتہ پہ ہما چیزے کہ کارمرز بی ہمائی واسطہ، لہتے نہ، لہتے ہما دابا کہ تو کارمرز کنے ہما لبز و گالا ہما بزانتا داں۔ پدا گوشاں کہ لہتے لبز و گال و ہما چیزے واسطہ کہ گیشینگ بیتگاں، ہما چیزے جندے واسطہ ایں۔ بلے لہتے لبز و گال ہنچیناں کہ تو ہرچ دابا کارمرزش بکنے ہما بزانتا دیاں۔ بزاں آ لبز و گالانی جند وت شری و ہرابی واسطہ نیاں، بلے ہرچے کہ ہما دابا کارمرزش بکنت، گڑا ہما بزانتا دیاں۔ پہ درور شمارا گوشاں، انچو کہ واجہ عیسیٰ ککسوچی گوشی کہ ربال و سکین بدیں کار و بدیں نپر ءِ واسطہ کارمرز باں، من گوشاں اے چو نئیں۔ اے واجہ ءَ وتی پگر و ہیال ءِ توکا یا چیزے گڑتگ و وتی پگر ءَ مان ریتکگ، اے چیز اے دابا نئیں۔ بچا اگاں آ گوشی کہ واجہ کہ مئے عیسیٰ ککسوچی بلوچ گوشی کہ سکین بدیں کار واسطے یا ربال۔ چیا کہ یک شاعری ءِ بندی ءِ تہا ملا پازل ءَ گوشتہ، او ملا پازل ءَ ہما نپر پہ بدیں مول و مرادی ءَ راہ داتہ، واجہ ءَ ہمے وتی پگر ءَ ہبر جاگہ داتہ کہ اے لبز و گال ہرابی ءِ نپر، ہما ہرابیں نپر و دلار ءِ واسطہ کارمرز بئیگ ءِ واسطہ، بزاں کہ گچین کنگ بیتگ و دگہ ہچ بزانت نہ داں، چو نئیں۔ ہمے دابا لبز و گال لہتے بزانت نہ دیاں، ہمے دابا ما ندا زیریں، ندے مثال قلم۔ ہمے قلم ءَ اگاں شری و جوانی یے نبشتہ کتہ یا بدیں لبز و گالے نبشتہ بکنت، گڑا میار قلمے نئیں و قلم ءَ و ندا کس نہ پروشی۔ ہما مردم ءِ پگرے کہ ہمے ندی دست ءَ ایں، ہمے ندا کارمرز کن، ہمے ند ءِ گوما چے نبشتہ کن۔ نی ما اگاں ہمے ربال ءَ بدیں کار ءِ واسطہ کارمرز کناں، اے منی میارے، اے منی نزوری ایں کہ ما اے لبز و گال پہ یکیں چیزے واسطہ زرتہ، حد بند کتہ کہ ایشی ءَ دگہ ہچ مول مراد نی، اے میار منیگیں۔ بلے ہمے ربال ءَ ما رب و حال، رب حال ءِ آروک و بروک بزاں پیغمبر۔ اے مول و مراد یا نپر یا قاصد، قاصد ءِ بزانت ءَ ربال کارمرز بیتہ و سید ہاشمی ءِ ڈولیں مردمی ءَ پہ علمی دلیلاں گوں وتی دور ءِ 120 سالگ، 180 سالگ جست کتگ انت و 26 سال بلوچستان ءِ کنڈ و دمگاں ترتگ و یک یک گال و لبزے یکجاہی کتہ۔ اے ہما مردمانی گوشتگیں گالے، ہماہانی بزانت کتگینے نا۔ نی ما اے لبز و گالا اگاں ند یک چیزے ءَ بگوشی کہ ہرابیں چیزے، ہراب ہم ہمے ند لکھی، شر ہم ہمے ند لکھی۔ نی ہر وہدے کہ ہرابی لکھے گڑا اے ندا کس نہ پروشی کہ دگہ پرے اے قلم شر نبشتہ کت نہ کن، ایشی ءَ پروش و دور دے۔ اناں۔ ہمے ند، ہمے ہراب گالے نبشتہ، پدا شر ہم نبشتہ کن۔ و ہمے دابا زبان، زبان کہ ما نی گپایاں۔ ہمے زبان گوما تو جوانین و شریں گپ کت کنے و ہرابین و سلیں گپ ہم در کت کنے۔ دیم توار بند۔ نی ہمے زبان گوما اگاں یک مردمی ءَ یک لبز و گالے یا رندے گوشت پہ ہرابی ءَ، گڑا اے زبان ءَ کس نہ بری دور نہ داں، بلکہ ہمے زبان کارمرز کنوکیں صاحب ءَ گوشی کہ دگہ پرے اے لبز و گالاں تو وتی زبان ءِ تہا چو کارمرز مکن۔ نی زبان ءِ میار نئیں، زبان ءِ کاربندوک ءِ میارے، ند ءِ میار نئیں، ند ءِ کاربندوک ءِ میارے۔ ہمے دابا موبائل یک دست گوانکوے، گوانکو ءَ ما شریں چیز ہوں چارت و دیم دات کناں، ہرابیں ہوں دیم دات کناں۔ اگاں نا یکے یک ہرابیں کارے ءَ دیم داں، گڑا اے گوانکو ءِ جند ءَ کس نہ پروشی۔ پرچے میار گوانکو ءِ نئیں، میار ہمے گوانکو ءِ کارمرز کنوک ئیگیں۔ ہمے دابا سکین و ربال نہ یکے کہ تو مثلاً سکین یکے ءَ شو پنت و سوج دات، سرسوج کو، پنت دات، سوج دات، و ہما پنت و سوجانی سکین دئیگا گوں آ شو نیکراہ ءِ یک جوانیں مردمے جوڑ بیت۔ اے ہمے سکین کارمرز بیت۔ ربال، تو بدیں کاری ءِ واسطہ یا مردمے دیم بدے، تو بگو برو دلاری بکن، پلانی ءَ اے ڈولا بگوش یا پلانی ءَ منی چاریگ بئے، اے ہوں ربالے۔ اے ہوں، اے بدیں کاری واسطہ کارمرز بی یا کارمرز کنوک یا ہما کار کنوک ہرابیں۔ ہاں، بلے ہمے ربالا تو نیکیں مردمی واسطہ پہ دعوتی دئیگا، پہ شریں کاریا، پہ یکی کمک مدتا دیم بدے، اے ہرابی واسطہ نبی، بلکہ جوانین و شریں کاری کنگ واسطہ اے تئی ربال بی، اے تئی جند کاریں کہ تو ایشی چتو کارمرد کنے۔ اگاں اللہ نیمگا چے اللہ ربا وتی حال دیوک راہ داتگ و آئی نام ربال پہ گچینی زانتکاران گچین کتا، اے لبز و گال اودا بزانت ہم دنت و معنی ہم جوانیں، بلے یک مردمی آ ہمے ربال قاصد کہ پہ بدیں کاری ء دگہ مردمی گورا دیم داتا، آ ہما یکے رندا ربال و بدیں کار واسطہ ایں، مدامی واسطہ گال جند ہراب نہیں۔ او ربال و بیوگ ہرابیں کارے نہیں۔ نی اے مردم وتی سر ایں کہ چتو پہمیت و چتو درک کنت و چتو سرپد بی۔ نی منی گوشگ مول و مراد اشیں، ہمے دابا واجہ عیسیٰ بلوچ گوشی کہ تران گال پہ سہل واسطے بس۔ شرے سہل جند گڑا چیے؟ سہل توکا مردم نندا تران کنا، بزاں گپ کنا، نی سہل بی نا۔ نی گوشی نا تران جند و سہل ایں۔ گڑا بزاں تران گال پرچے مئے گورا ہا، اے و عجیبیں ہبرے۔ اے و عجیبیں گپے۔ ہمے دابا سکین گالا واجکار پہ ہرابی، پس بدیں سکین واسطہ کارمرز کن یا ربالا بدیں قاصدے و ربالے و دلارے کن، اے ہمائی یا ہما سرپد بیوک جند میارے۔ دگہ کسی میار نہیں، آ لبز و گال میار نہیں۔ او آ لبز و گال راج گورا، زانتکارانی گورا، پٹ پول کنوکانی گورا، اے بزانتا نداں۔ نی اے میار ہما چیزے کہ تو چتو کارمرزی کنے، یا ہما لبز و گال، یا ہما ند، یا ہما ند و قلم، یا ہما زبان کہ شریں گپ و حال واسطہ کارمرزی کنے، ہرابین واسطی کنے، یا ہما گوانکو، ہما گوانکو تو واز و پنت و سوج ہوں راہ دات کنے، تو شیطان دیوان برہنگے عکس و فلم ہوں راہ دات کنے۔ اینی و ہما کارمرز کنوک دست ایں نا کہ چطوری کارمرز کن۔ او ہمے دابا سکین و ربال بدیں لبز نیاں، او مرچی ہوں نیاں، اے پٹ پولی گپے، اے تحقیقی گپے، اے سند شدہیں گپے کہ بیتا و مردماں پہمتا۔ اگاں یک واجہی کرا ہمے لبز و گال ہمے بزانتا دیاں، اے ہما مردم وتی جندے پگرے میارے کہ آئی چتو وتی مجگ تہا اے گپ نندینتا۔ بلے لبز و گال ہمے ربال پہ شری و جوانیں کار واسطہ ہوں کارمرز کنگ بی، و ہمے سکین جوانیں و شریں کار واسطہ ہوں کارمرز کنگ بی، تو ہرابیں کار واسطہ ہمے دابا نہ دے۔ نی ہیک مردم وتی دست ایں کہ آئی چتو کارمرز کن، چتو آئی کار بندی۔ وش و وشدل باتے منی واجہاں، اللہ میارے۔